يا نبي سلام عليك صلى الله، يا رسول سلام عليك صلى الله، يا حبيب سلام عليك، يا حبيب سلام عليك يا رسول الله، صلوات الله عليك صلى الله، صلوات الله عليك صلى الله، صلى الله، صلى الله، आपका تشريف لانا صلى الله، وقت بھی کتنا سہانا صلى الله، آپ کا تشریف لانا صلى الله، وقت بھی کتنا سہانا صلى الله، حور گاتی تھی ترانا، حور گاتی تھی ترانا یا رسول اللہ، جگمگا اٹھا زمانہ صلی اللہ، جگمگا اٹھا زمانہ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، تیری امت کو مٹانا صلی اللہ، کفر نے آسان جانا صلی اللہ، تیری امت کو مٹانا صلی اللہ، کفر نے آسان جانا صلی اللہ، سن کے مسلم کا ترانا، سن کے مسلم کا ترانا یا رسول اللہ، کانپ اٹھا سارا زمانہ صلی اللہ، کانپ اٹھا سارا زمانہ صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، جا کنی کے وقت آنا صلی اللہ، کلمہ طیب پڑھانا صلی اللہ، جا کنی کے وقت آنا صلی اللہ، کلمہ طیب پڑھانا صلی اللہ، مکر شیطان سے بچانا، مکر شیطان سے بچانا یا رسول اللہ، اپنی کملی میں چھپانا صلی اللہ، اپنی کملی میں چھپانا صلی اللہ، صلی اللہ، صلی اللہ، جان کر کافی سہارا صلی اللہ، جان کر کافی سہارا صلی اللہ، لے لیا ہے در تمہارا صلی اللہ، لے لیا ہے در تمہارا صلی اللہ، خلق کے وارث خدا را، خلق کے وارث خدا را یا رسول اللہ، لو سلام آقا ہمارا صلی اللہ، لو سلام آقا ہمارا صلی اللہ، یا نبی سلام علیکا صلی اللہ، یا رسول سلام علیکا صلی اللہ، یا حبیب سلام علیکا، یا حبیب سلام علیکا یا رسول اللہ،
صلوات الله عليك صلى الله صلوات الله عليك صلى الله صلى الله صلى الله السلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء يا حبيب الله انظر حالنا يا رسول الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا إشكالنا اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول تو سخی تیرا سخی دربار رے گر کرم کر دے تو بیڑا پار رے محبت کر عطا بنت شفیع روز محشر کی علی شیر خدا کی حضرت شبیر و شفر کی ابو بکر و عمر عثمان حیدر کی عنایت سے رہے محفوظ ہم سب لوگ شیطان کی شرارت سے سوئے دار البقا ہویا الہی جب ہمیں جانا بحق سرور دی خاتمہ بالخیر فرمانا وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی واصحابی اجمعین برحمتک یا ارحم الراحمین فحق لا الہ الا اللہ محمد رسول اللہ.